اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ان تحفظ البطن وما حوى، وتی لاپ حفاظتا بکنے اور ہرچی کہ لاپ اردگرد ہستانی حفاظتا بکنے۔ لاپ حفاظت چون؟ لاپ حفاظت ہمیں وڑا کہ وتی رزق و روزیگی توکا حلال استعمال بکنے اور حلال بورے اور حلال کمائینے، حلال کمائینگ یک عبادتی، حلال کوششا بکنے، محنت و مزدوری بکنے یا کجام کاری و جائزیں بکنے کہ آ حلالیں، ہمائی کمائینے تو وتی لاپانی توکا استعمال بکنے۔ بلے اگر ہمیں لاپ تہا حرام بروتیں، ای حرام اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آ جسم، آ اعضا کہ حرام ذریعہ پرورش بتا، تو آ آس زیادہ حقداریں کہ آئی آس بسوچیت۔ تو مرچی ما شما مسلمان بایدیں وتی لاپانی حفاظتا بکنیں۔ طبی اعتبارا ما ہر چیز چاریں، جراثیم و ایدگر و آدگر جسمانی طورا خیال کنیں، لیکن روحانی طورا ما وتی لاپانی خیال نہ کنیں کہ ہمیں حرام ورگ مئے شمئے زندگیانی توکا اثر کن اور مئے شمئے معاملاتانی توکا اثر کن، حتیٰ کہ ای چیز مئے شمئے اولادانی خونانی توکا ہم اثر کن۔ تو لہذا انسان ہمیشہ کوشش بکن وتی لاپ حفاظتا بکن۔